सैयद हसन नसरुल्ला आए शहीद कर दहशतगर्दो तौर बराबर स्वीकार नाम सनख डिजरी मज यजीद यजीदी फौजन अंजाम उन फर्क युत इमाम हुसैन अलैहि सलाम मासूम इमामस रूह हिकन मगर उस इमाम हुसैन अलैहि सलाम पानस पथ कुन मिशन त्रो हकस हिमायत बातलस मजम मजलूमस हमरही जालिमस मुकाबल खड़ा गुन अमिच बेहतरीन मिसाल तुम्स दायद मुकालमत सैद हसन नसरुल्ला हर विज फितन फसाद गर्द गुबार दुनिच गफलत हकस तो बैतलस पर्द त्रावान तो इंसान अमिक शिकार गसान हक कोकुन तो बैतल कोकुन सनक अखट हिजरी मज़ कस तान नफरी इन तह अथन पे शुमार शहदाय करबला दुसत बे तम असरान करबला हकस हमायत कर बाकी चाहे यजीदी फौजस मज चाहे छप कर चाहे नजदीक चाहे दूर चाहे कथ समायत करान तम हकस मुकाबल तो बैतलस हमरही कर तो तम विज तम हकस तो बैतलस मन दुचोत गान शनाख्त यजीद पलीद यजीद गुमराह उस दावा खिलाफत करान आया खिलाफत लायक कि ये अपुज वनान ये शराब चवान ये बेगुनहन मारनावान ये तमीजी गत्यास शख्स वचान इंसान हक पजला हक तलीम कहें हक जानित हक मगर अफसूस तम जबान इंसान सिंध खत हुसैन अलैहि सलाम सिंध खत हक पैकर हक वस मगर दुनिया दोखन दुनिया फरेबन असक अच्छन पचि त्राम तिमन हुसैन सुन रोय नाजमीन वे हक फिक्र तरान हुसैन सुन खुतब फिक्र तरान इसलिए हथस पे शुमार गल यूद तमलस मन कन फलन बराबर सही निस्त तो इसराइली यम कर गलब मुसलमान पे कर दम तो खामोशी मुसलमान क्या मुसलमान हकस तो बैतलस मह तमीज कर मगर अजीजो मरहबा ऐसो तह सलाम ऐसो अत जुड़स सलाम ऐसो अत गर्तस कि तह दि हवित तह दि हवित इस कायद मुकामत यह हक परचम अथस क्या तुल इसलिए अगर यह शहीद गो यह गो मुल हक शहदाय गो तम सल आसमान मज आक इमाम हुसैन दस्तरखान पे बिहत इसलिए अम सद बाप मातम करान तुंद सीन पे अथ हुसैन हुसैन कर बाप अमिस विकस याद करुन गो हुसैन यारी कर अम सुन जिक्र कर गो हुसैन सुन जिक्र कर तो जरूरत यह जरूरत यह क्या हुसैन सुन मिशन इस अपना अत मुकाबल यजीदी मिशन विकस यजीदी मिशन विकस वो करो यदि कश्मीर मजान ये बगदादियन बगदादस मिलाफत करो ऐलान कि बह स कर मुसलमान खिलाफत आगाज वो कशीर मजान मगर ये बगदादी गगर वाज मगरन हंद पे मोर कह द्र क्यों तो तान सारे फिक्र तुर्मुत यह बगदादी कहें मगर फितनस तो फसाद गोड बन वो मुसलमान तो गैर मुसलमान बेगुनाह मारन वो युथ तालिबान चीफ तालिबान कमांडर मोर उसामा बिन लादेन कस त्रा खोरस तंग क्या कि पायलस इरविनाय सबब वर्ल्ड ट्रेडस हमल कर मुजाहिदी तो गरत मंदी हलामत क्या तो वर्ल्ड ट्रेडस हमल कर अमरीकह इसराइल प्रोजेक्ट इस प्रोजेक्ट अम बाप अराकस पे करो हमल अफगानिस्तान पे करो हमल मुसलमान करो जी तो अमिस
Osama bin Laden sin baapach draw no duniyas mus kar ithai kain os baakh panis panas ala ko bhagyu manan wo Saddam alayhi lan yen ochan waryan ar amerikan kis balbutas pet duniyken zalman te jabran hindis balbutas pet iranas khilaf jang lo to ko kar meri samaz yen rutuk su janwar kash saun kharan mas tangul ke kash gain hamdardi ke kash ki insan ke asas insaniyat asas ne tabe us tahraj kormut at arakas mas tabe us tahraj kormut beisakis arab country mas te yim at baraks yemis qaid muqawmat as bro ithai pad raw sab sadkan pe agar che banav subah chuk shikar us iranuk patim ex president os Ayatollah Raisi tahal hamdardi kaz ki timas almi satas pe mazlum hamdardi timas yuan osmans gazhiken musalmanan hus katkan su raisi os quran atutulit quran tauhin karan walan wanan tu kuch ach quran as tauhin karu quran ch qayamat asan mafi rozal wo itai kan emis qaidas سید مقاومت اس از ہمدردی گرچ بے خبر چھ تان دیوان بے خبر چھ دہشت گرد وانا بے خبر چھ ٹیررسٹ وانا مگر اگر شرین تو وانو اگر شرین تو وانو اس کے زمانو ٹیررسٹ کو ساز اسرائیل کیا جے ٹیررسٹ کیا اس کے شان رتن ہندن شیر خارن ماجرزن کوچن مزمان فلسطین کن غزہ کن مسلمانن بچ ہوت بھاگ ہوت مار پنس پانس ونان میچ لیٹسٹ سے لیٹسٹ ٹیکنالوجی یوئی کرنا پیجرن ہن دماغ پانچو ساسو کھت زیادہ زخمی تو چھکلت کرک نہ لبنانس مز اے یہ چھز انسانیت یہ چھز ترقی یہ چھز ٹیکنالوجی یوس انسان سن خون بہائی اگر رات اسرائیل اسمان جشن گو حسن نصر اللہ شہید کرن پتہ امن اچھ گاش رستن دلکن آماہن یمن اگر ہنا آسا شعور یم وچھن ٹیررسٹ یل کس مار سہ کر جشن کیا ٹیررسٹ کر دشمنس مارن باپت جشن کافی اس تو مورک تت کن یمو اسرائیلیو اربن سی جان چھ لڑمت تو عرب چھ گٹھنے ٹیکنیس پڑے مت تمو اسرائیلیو ہوکن ڈرون حملہ کرت کیا تمہیں ہوکن جاسوس بروکن سوزت کیا بلکہ ٹن واد بام اس نے آج تم تمہوں استعمال اس کورمت سہ آو تک جائے تراؤن یہ آرزو اس کہ تمہ پتہ تہ گوس آسن یہ سید مقاومت زند مگر منشا الہی کل نفس ذائقہ الموت اش خدائے سنگ اش خدائے اس کن واپس گژھن اسرائیلن کور اس ظاہری طور نقصان مگر اسرائیل اسرائیلی چمچہ اسرائیلی خامی زانین الہ حسن نصر اللہن باغ دور سنگول حزب اللہ سہا اس تعلی نوجوان ترہ وہر جوان دائی ترہن تی ترہن ورین حزب اللہ قیادت سنبھالان یلی حزب اللہ اس لکٹو لکٹو چیزو سیت اسرائیل سیت مقابل کران آج اسرائیل سے اعتراف پیوان کر حزب اللہ چھ پوشان اسی لیے دہشت گردان حملہ کریں اس کیا یم جل سکمت دات مقصد گوڈنیس خراج عقیدت یل تس کان غم چھان امام حسین غم یاد کران اگر اس جگر چھلنی گھان مرسیو نوہو سیت سان جگرن محلم لگا اس سہ بوڑھ مصیبت باسان لکٹ مصیبت پانے مشد گھان وہ گڑھ اس امہ اعتبار پن سین پن جگر ہلکہ کر تمہ علاوہ عالمس یہ پیغام واتن تہ کورم یہ شہید مگر یہ شہید اگر ناو کن تہ سید حسن نصر اللہ حسینی آن تیل سون شعار گر گر سے حسینی نکلے گا تم کتنے حسینی مارو گے گر گر سے حسینی نکلے گا اس آج امس خواجہ عقیدت کرد کران اس پکو ام سندس قدمس امریکہ اسرائیل خدا خدا
محض انسانیت خطر محض بیت المقدس خطر یم ساری اہل سنت دے تمن برابر حمایت کر کرتا حمایت زو کی خون سی وے کیا چھ اش ستا وان اگر تی وچھو یم تی سانی بو یم تی سانی مسلمان بو مگر اگر لاجک آس اگر طریق آس کت کرنس اگر شور شراب آس نی کہین اگر تہز طریق یم جہلان طریق چھ پکان تہز طریق یم دہشت گردن کمن آئی ایس آئی ایس دہشت گردس کمن دہشت گردن عالمی سطحس پہ انسانس انسانیتس بدنما داغ اسلام خطر بدنما داغ تہذ وطن پہ پکت تہذ نقش قدمس پہ پکت اصل کھت تراوان منطق تو لاجک تراوان نتہ مجال کنس افسرس ون اس درامت آزادی کرنے شروع کر انشاء اللہ یم یوکن تہ رکاون وہ گرت اظہار کر امس افسرس پن افسری ہند پن نوکری ہز مجبوری آیا یا اگر ٹھ تھپ کر خانس مز نی یا ٹھیک شرم مبار پرواہ اہ شرم ثور اہ شرم بدمشی اہ شرم کر ڈرگس ہن اہ شرم کر شرابس تو شرم تمہ وز گھان یم افسر ونان ہوکس چنس بہ یت جلوسس مز نی کن جلوسس مز ہوکس چنس بہ لڑکہ علم رٹت یہ خانس مز مے اونمت ڈرگ رٹنے باپ ڈرگ استعمال کرنے باپ شراب چنہ باپ مے وچ یہ تہن محل مز فتنہ تو پھسا تمہ شرم سار گھان تمہ کل بن کن گھان کیاز کہ حسین سندس دائرس مز اتس حسین آس آ حسین سن دائر ہر ہرس آواز دان ٹھ کیا کوتا تہ خطا یہ دائرس مز پاک گھک منظہ گھک علی اکبر سندس خونس ست خونس رنگ بیری حضرت عباس ست مشہور گھن اس لیے اہس ستاون ون حزب الخ جنڈ کونس پہ مگر ٹاٹو عزیزو رات ون نا رحبر موسم سی ونا حکم جہاد گو نا گل تو حکم جہاد گو سختی کی سختی خطر جان بھی قربان ہے انور کے فرمان پہ جان بھی قربان ہے بسم اللہ تیرے خون سے انقلاب آئے گا بسم اللہ تیرے خون سے انقلاب آئے گا بسم اللہ تیرے خون سے انقلاب آئے گا شہید کی جماعت ہے غلام کی حیات ہے شہید کی جماعت ہے غلام کی حیات ہے مجنارے پشتن سالک نرا حیدری جان کت کرو واریہ حزب اللہ مگر جوانوں شیر کھارن تاریو فکر ترو وار اس تو سری مے باسان بہ سن ریش سفید تہ سری میان خطر تر تہ اگر ہمت کرو تر تہ ہوں عثمان نمون بنت باقین ہند خطر تر تہ ہوں امس قائد سند پہ قیادت کر اتحاد قیادت کر امن قیادت کر انصاف قیادت کر دین قرآن اہل بیتن ہن اگر امیش دور گو زن زو اگر نا تھی چانس گرس مز اگر نا بینس گرس مز ہیک کھانا داعش ہوں نیت ہیک کھانا اسامہ بن لادن صدامس ہوں باقی دہشت گردن ہوں نیت یہ حسین اس دہشت گردی نش بچا ونکس کرو کت اکل امہ روڈ حوالہ کیاز کہ تہ سختی گھان باقی اسہ مز تکن واریہ ست ان گاڑی مز پکن پن کم مجبوری اس لیے اس احتجاج کر مجلس امام بار تمے باپت یم کھل کھل مدان تمے باپ آس قومی سطحس پہ پروگرام آمعہ وہ باقی پروگرام آتن کیاز نا جوک در جوک لکٹ بڑھ مرد زن مگر بار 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 سڑکن پہ نیرن سی گھس یہ آواز یہ نتھ کن ات کی آواز دی نا پن ہدف تو مقصد کی اس لیے تمہ خاص خیال تھو اس تلوس آس تر آز
مے وون نہ مگر جوان گر تمن جوانو دت ہمت ات کن یم انتظامیہ ول گروہ برائے پکان یمن تو برابر خیال گاڑی گھن رکن پکن گھس مگر سڑک چھ لوت لکٹ پہ چلو پکن وز گھس تھوڑا ٹریفک جام مگر خیال چھ وہ چیزن پلان خانی ساروی کھت حسن آباد پہ یوتھ تان آس کن جائے وچن پارچان آج برابر آشورا آج برابر کربلا آج بی سڑک پانچن دہن ہند خطر ات کن رحبر موسمن وون یہ سیاہ پرچمو سیاہ بینرو ساتم سرائے بنا سیاہ پرچم وات پیغام تہد گھر بہت تک کن اوشرو پیغام امی تھو خیال تریش ہند کرو اہتمام صاحبان ہند کرو اہتمام مجلس ات ہن سڑکن پہ لکچ لکچ مجلس کرو پرواہ چھ کی یہ سوری ہم خراج عقیدت بڑ خراج عقیدت ونکس اذان ہند ٹائم گو تھی نیو گھر اگر جان گو مسجد سے اتھی نماز پڑھ نیرو گھر مگر بس دلان محلان دلان محلان اللہ فرمانی اللہ فرمانی سانو نارو ست سان دلان محلوم لگان سانے جلوس کرنے سے محلوم لگان اگر دل تلو دلان محلان اگر اگر شارو دلان محلان اے اوشور دشنا پچھ بت دے اے شنا خاک مل اے ونکس شنا خاک مل لوک موقع اے قداوار علمدار ہپیو اے قداوار علمدار ہپیو اے غزہ چن ماجن ہز امید ہپیے اے غزہ چن مسلمان ہز امید ہا کیے انشاءاللہ گسن نا امید ام سن کھت بہتر دی خدا کیاز کی یہ اسم رہبر اسم مجھتے ہیں اسم امامے زمانہ سکار مگر تو چھو کن مز گھر کن مز مجد مز امام بار مز بدا یون آگر مام زمان تماش بدا اے یلی باب حسین مویو یلی حضرت عباس اللہ پرائے امام حسین ان کم فریاد دیتے آز ماس امام زمان کی تمہیں فریاد مگر واللہ تم سن نائے بنا دیت فریاد تم سن نائے بنا دیت فریاد حسن نصر اللہ ایم خود کے ہم میں لگی چاہ چاہے وہ سگی چھاڑان چاہے وہ سگن خود دعا مجان شہادت اسے گوارا کربلا کن شہیدن حسین شہید کربلا حسید بس مشہور عزادارو یلی عباس آو دوپنس اگر یاری چکی سان کریں اگر ہم رہی چکی سان کریں عباس کمن من شنا مطبس نصر اللہ آز تیشی گز از مز علا تش گسا دوپنالک شویر تیشی تریش تریش کران عباس درام بدان سکین مشق رٹن نہر فراتس پہ ووت مشق برن آبس کرن گراو ہم نہ آز گھر تریش تریش کران ہم نہ سکین تریش کران گراو واپس ہمت اسس زور اسس گرس گو سوار اے دشمن پوشون بروہ کنین واپس دشن کن آو بازو مبارک کرون جدا خوی کن آو بازو مبارک کرون جدا لشکلو اے ہستی جتو صدا یا خواہ عدل کا خواہ بوئی سبا اپا سند تو ایجا وسیالم الذین ظلموا ارزشان عباس Oh!
حاضر نمیشم از آن رو حاضر نمیشم خدا Hey, John, come on!